استاد حڪم هڪڙو بادشاهه. واه سائين واه. بادشاهه پنهنجي وزير کي چيو ته هينئر پنهنجا ننڍڙا ٻه آهن، هاڻ ڏسون ٿا انهن ۾ هوشيار ڪير ٿو ٿئي. واه سائين واه. سو بادشاهه پنهنجي ڇوڪري کي پڙهايو لکايو، سٺن سٺن اسڪولن ۾ سٺن ماسترن وٽ ڇڏيائين. هائو. ۽ جيڪو ان جو وزير هو ان وري پنهنجي پٽ کي وڃي ڇڏيو مال ۾. واه واه. ته بادشاهه هڪڙي ڏينهن چيس، چي هاڻي تون جنهن کان مال پيو ڇوڪري کان چرائين اهو ڪهڙو هوشيار ٿيندو، ان جو وري ڪهڙو ذهن ٿيندو. معنيٰ ٺٺولون پيو ڪري. ٺٺولون پيو ڪري. وزير چيو، سائين هاڻي توهان جو بادشاهي ٻار آ، بادشاهي پٽ آ. هائو. اسان غريب مسڪين ماڻهو اسان جو ته اهو ئي مال متاع آهي، پوء هاڻي ذهن دماغ آهي سڀ ڪنهن جو پنهنجو قدرت واري ڏنو. هائو سائين. ائين هلندي هلندي اڄ ننڍا سڀاڻ وڏا، ڇوڪرا به وڏا ٿي ويا، جوان ٿي ويا. هائو. بادشاهه ۽ وزير جو به رٽائرمينٽ جو ٽيم ٿي هليو، اهي به رٽائر ٿيا. بادشاهه پنهنجي پٽ کي ڏني بادشاهي. واه واه. بادشاهي ڏنائين ته وزير کي چيائين، چي ڀاء هاڻ تون تون پنهنجي پٽ کي وٺي آ. واقعي. ته منهنجي پٽ سان جيڪو آ سو وزير جي ٿئي. واه واه. هنن ٻنهي کي گڏي جڏهن ڇڏيائون. واه سائين واه. جڏهن گڏي ڇڏيائون ته هو هلندي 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 ڪنهن ٻي بادشاهي ۾ نڪتا وڃي. واه واه. اتي جڏهن نڪتا وڃي ته اتي هڪ جيڪو محلات ۾ هڪ اتان کان ٻانهي نڪري آئي. ان سوال ڪيو چي اي نوجوان! هائو. توهان مان ڪو ڍڳي ڏوئي ڄاڻيندو؟ واه ڙي واه. ته بادشاهه ڏٺو، چي مڻا هيڏي محلات آ، بادشاهه جي پٽ، چي مڻا انهي ۾ هاڻ هن ڄٽ کي ڪيئن آئون موڪليان؟ چي ها بابا آئون ڍڳي ڏوئي ڄاڻان ٿو. انهي وزير جي پٽ چيو. بادشاهه جي پٽ. بادشاهه جي پٽ چيو. ها. واه. ڇو جو محل هو نه، هو به ته ٻئي ڪنهن بادشاهه جو محل هو، ان محل ڏٺو، چي هاڻ اهڙي کي هن گاهه واري خلق کي ٻڪراڙي کي آئون انهي اهڙي محل ۾ ڇڏيان، اتي هن جو ڪم ئي ڪونهي، هتي اسان جهڙي بادشاهن جو ڪم آ. ها، ريس ڪئين. ريس ڪئين ته اتي جي جيڪا شهزادي هئي انهي جو بقول اهو هو ته ڀئي جيڪو منهنجي سوالن جا جواب ڀڃندو هائو. منهنجو ور اهو ٿيندو. واه سائين واه واه واه. ته جڏهن ان ٻانهي ان کي چيو آ ڍڳي ڏوهه مان توهان مان ٻن ڄڻن مان ڪو ڍڳي ڏوهي ڄاڻي ٿو ته بادشاهه جي پٽ چيو ها آئون ٿو ڏوهان چي هليا هن کي بادشاهه جي پٽ کي وٺي وئي محلات ۾. واه واه. جڏهن هن محلات ۾ ويا اندر ته هن کي وٺي هڪڙي ڪمري ۾ ويهاريائين ته اتي جيڪو آهي سو بادشاهي لحاظ سان هڪڙو هنڌ وڇايو پيو بستر تي. ها سائين واه. بستر تي هنڌ وڇايو پيو ته هن بادشاهه ته ديري ڪانه ڪئي جوتن سوڌو ان بستري تي ويهي رهيو. واه واه. سائين ڪجهه دير کان پوء وري ٻانهي آئي، ٻه لوٽا هڪڙا کڻي آئي يا ڪرا به چوندا آهيون پاڻ. ها لوٽا يا ڪرا. ها ته انهن ڪرن ۾ جيڪو هو پاڻي هڪڙي ۾ ٿڌو هڪڙي ۾ گرم کڻي آئي. واه ڙي واه. هن درويش ڇا ڪيو ان ٿڌي پاڻي گرم کي پاڻ ۾ ملائي ڏاڍا هٿ منهن ڌوئي واه واه. صفا پپو ٿي ويهي رهيو کٽ تي وري چڙهي. هائي هائي. ڪجهه دير ۾ وري ٻانهي واپس آئي ته هڪڙي پليٽ ۾ هڪڙو گدرو هجي جيڪو ٻنڊ سوڌو هجي. واه واه. هڪ ڇري هجي. هائو سائين. اچي ڏنائين ڇوڪري بادشاهه جي کي، بادشاهه جي پٽ ديري ڪانه ڪئي، ان کي ڏاڍو معنيٰ کلو ٻلو لاهي ڏاڍو ٻج ڪڍي گدري کي کائي باقي جيڪو ٻج ٻج جيڪو آهي سو واپس روانو ڪيائين ٻانهي ڏي، هائي هائي. ان راڻي ڏي. راڻي ڏي ڪيائين واپس. ها وري ٿوري دير ٿي، ٿوري دير کان پوء وري جيڪو آهي سو راڻي موڪليو اندران کان خشبو. واه سائين واه. عطر موڪليائين، عطر موڪليائين ته جيڪو آهي سو ان بادشاهه ته هو نه، هاڻ ان کي بادشاهي خيال آ ڏاڍا عطر ٻطر هڻي هائو. هيڏانهن هوڏانهن شيشي ڪري خالي اها به ڪري موڪليائين واپس. واه. هاڻ ان جي پٺيان هڪڙو جوتن جو ديڳڙو به معنيٰ جيڪو آهي سو پسيو پيو هجي. هل پوء نه هل. اب هاڻ ٻانهي چئي چيو آ هاڻي ته سوال جواب ته سڀ پورا ٿي هليا. هائو. ٻانهي چيو هاڻ پنهنجي مالڪياڻي کي چيائين جيڪو آ سو سائڻ هاڻ ڇا ڪيون؟ چي هاڻ اهو جوتن جو جيڪو اهو ٽوڪرو پسيو پيو آهي اهو کڻ. هائو. ته ان جواني کي ٿا ڏسون هلي. واه. اچي بادشاهه جي پٽ کي ورتائون. ها سائين. ڪي هتان ڪي هتان ڪي هتان ان کي سجائي لاٿائون. هل پوء نه هل. جوان جهڙو آ سو انگوٺي جهڙو منهن ڪري واپس ويو هليو. هائو. ادا ته ته اتي اهو ٿيو جو هي واپس موٽي آيو. ها سائين. وزير جيڪو هو جيڪو هن ڇوڪري جو انهي پڇيس ته سائين ڏيو خبر چار توهان هتان کان کلندا مسڪرائيندا ويو پريان کان توهان مايوس ٿي آيا آهيو ۽ توهان جي چهرو لٿل آ. نشان به ٺهيا پيا آهن. نشان به ٺهيا پيا آهن توهان سان خير ته هو توهان ڍڳي ڏيڻ ويا هو هتي ئي ته ڇوڪري کي جواب ئي نه پيو ڏي. واه واه. تون ڪير ٿيندو آهين مون سان سوال ڪرڻ وارو. هائو سائين. تون پنهنجو منهنجو وزير آهين تون پنهنجي اوقات ۾ رهه. هائو. بهرحال هي انهي ڏينهن ته اتان کان روانا ٿي ويا هليا. هائو سائين. جڏهن اتي بادشاهي پنهنجي ۾ پهتا ته بادشاهه جي پٽ کي خيال آيو ڇو نه هڪڙي ڏينهن آئون انهي پنهنجي وزير کي وٺي وڃان انهي کي به پادر ڇو نه هڻايان. ها واه واه پلاند ڪيان. پلاند ڪيان ته جيڪو آ سو هي ڪنڌ مٿي ڪيو پيو گهمي آئون اتي معنيٰ جيڪو آ سو بيعزتي ڪرايس. بڇڙو ٿي آيو. ها ڪجهه ڏينهن کان پوء ان بادشاهه چيو وزير پنهنجي کي چي هلي ته هلون پر شڪار تي. شڪار تي هلندي هلندي وري ڦرندي ساڳي بادشاهي ۾ ساڳي محلات تي اڳيان. واه واه. اها ئي ساڳي ٻانهي موٽي آئي چي بابا ڪو توهان ۾ ڍڳي ڏهڻ وارو آهي؟ واه سائين واه. ته بادشاهه دير ئي ڪانه ڪئي چي ها ها هي منهنجو وزير جيڪو آهي سو ڍڳي ڏهڻ جو ڪاريگر آهي. هل واڻا. ها ان منٽ ڪيا ائين اڀي گهڙي ڪئين. هن به ڏٺو چي يار هاڻ چلو ٺيڪ آ هاڻ منهن ڏيون ٿا اڳي واري بادشاهه پاڻ ويو هن واري ڀلا هاڻ هيء مون کي موڪلي ٿو آئون نوڪر آهيان هاڻ مالڪ جو چوڻ مون کي ڪرڻو آ. آڌر کاڌم تڏهن به خير آ. خير آ. ابا هن جيڪو آ سو رخ رکيو محلات ڏي ٻانهي ان هن کي ويهاريو انهي ساڳي ڪمري ۾. ساڳي ڪمري ۾. ساڳو پلنگ ساڳو بيڊ وڇايو پيو هجي واه. ته هو غريب مسڪين ماڻهو هن دير ئي ڪانه ڪئي خبر ڇا آهي جو هن وڃي پنهنجو بسترو پاسي تي ڪري ويڙهي هائو. پاسي کان واڏڻ کان ويهي رهيو. هل ڀڻا. ابا اهو پهريون سوال ان جو ٿي هليو. هائو. وري ٻانهي کڻي آئي پنهنجو لوٽا پاڻي جا گرم ٿڌو هن ڇا ڪيو گرم ٿڌو پاڻي پاڻ ۾ ملائي هن کي به ڀري ڇڏي هن کي به معنيٰ سرد گرم پاڻي ڪري ان ۾ ڀري رکي ڇڏيائين. هائي هائي. ان مان ضايع نه ڪيائين نه ڪو منهن ڌوتائين نه ڪو هٿ ڌوتائين. واه واه. ٻانهي آئي چوائي پاڻي چوا پاڻي کڻي وڃ هاڻ منهنجي ڪم جو نه آهي. وري آيو گدرو کڻي ٻانهي ٻيو چڪر ٽيو چڪر گدرو کڻي آئي ٻنڊ سڌو هن ڇا ڪيو ڇري کڻي ان گدري جي مٿان جهلي ٻنڊ کي ائين ڪٽي وري انهي جاڳهه تي رکي ۽ ٻانهي کي چيائين بابا کڻ هاڻي هي به منهنجي ڪم جو ناهي. هل ڀڻا. ابا هو به گدرو جيڪو آ سو ٻانهي به واپس کڻي وئي. وري آخري ۾ اچي بچي خشبو. هائو سائين. خشبو آڻي ڏنيس ڏسي هن جيڪو آ سو وزير چيائين خشبو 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 چيائين ٺيڪ آ هن خشبو کي کڻي هڪڙي ڪنڊ ۾ وڃي رکيائين ڪنڊ ۾ رکي ان مٿان ڪو ڪپڙا بنا لٽا ڪجهه ڪن ڪچرو ڍڪي ڇڏيائين پر ان مان به خشبو به اچي. خشبو اچي پئي سائين گدري خشبو هونئن ايندي. عطر جي سائين. ها عطر جي هائو. عطر جي خشبو اچي پئي. جي جي. ته ٻانهي وئي ٻانهي وڃي هن جوتن واري ٽوڪري مان ٿيو ٿو ته هن کي جو ڪا ٿو راڻي هڪل ڪئي چي مالا اٿئي چي جوتن جو ٽوڪرو هاڻي اهو توکي نه هار ڪري پارايان چي هي منهنجو گهوٽ اٿئي هن منهنجا سوالن جا جواب ڏنا اٿئي ها متان توکي ڀولو هجي. واه واه. چي راڻي توکي سوالن جا جواب هن ڪنهن ڪيئن ڏنا نه توسان ڳالهائين نه ٻولهائين ۽ نه ڪو تون هن سان ملي نه ڪو هو توسان مليو ۽ تو ڪهڙا تو سوال ڪيا ڪهڙا جواب ڪيا چي جيڪي شيون تون کڻي وئين سڀ منهنجا سوال هئا. هل ڀڙان واه. چي پهريون سوال ته هن اهو ڀڳو چي آئون غريب ماڻهو مسڪين آهيان کٽ تي بستري تي چي بابا آئون غريب ماڻهو آهيان هتي منهنجي اوقات ڪانهي اهڙن بسترن تي ويهڻ جي آئون غريب آهيان انهي واڍڻ غريب تي ڀلو آهيان آهيان. پنهنجي معنيٰ هڪڙو ضمير ۾. ها هن پنهنجي اوقات ۾ دائري اندر ها معنيٰ ڪم ڪيو. دائري اندر صحيح. چيو منهنجي اوقات نه آهي اهڙي معنيٰ پلنگ تي بيڊ تي ويهڻ جو بادشاهي جو آئون هائو. غريب مسڪين جو ٻار صحيح. آئون واڍڻ تي ڀلو آهيان. چي وري تون ان کان پوء پاڻي کڻي وئي آهين چيو ان مون ان کي چيو چي بابا هي دنيا آهي ان ۾ سردي به اچي ٿي گرمي به اچي ٿي انسان تي سختي به اچيو وڃي ها خوشي سائين به اچيو وڃي ته بلڪل هن ظاهر آ. پاڻي پاڻ ۾ ملائي هن چيو واهه سردي ۽ گرمي جا اسين آهيون ڏاڍا. ڏاڍا. انهيء شيء جي تون ٽينشن نه ڪجان. اسين مزور هاري ماڻهو غريب جا ٻار. مسڪين ماڻهو آهيون نه. مسڪين ماڻهو واه واه. ته استاد حڪم وري جيڏي مهل ٻانهي پڇيس سائڻ هي پنهنجو وري گدري وارو مسئلو ڇا ٿيو هن ته چري کائي ڇڏيو هاڻي هن ته واپس موڪليو. هائو. پوء اهو ڪهڙو سياڻو آهي جو گدرو نه ڪو کاڌئين نه ڪو ڪجهه ڪيائين ۽ وڃي مٿان ٻنڊ وڍي ۽ واپس ڪيائين. واه واه. چي چري اهي ئي ته جيڪو آهي سو جواب سوال جو جواب هو. هائو. چي هن چيو چي ان گدري جي ٻنڊ وانگر جي منهنجي سسي به ڪٽجي وئي نه ته پنهنجي ان ڳالهه جي راز جيڪو آهي سو منهنجي اندر ۾ جيڪو آهي سو اهو آئون ڪڏهن به ڪونه ڪڍندس. مري ويندس ته سسي منهنجي لهي وڃي ڌڙ کان الڳ ٿي وڃي پر جي پنهنجي ان ڳالهه کي آئون آئوٽ نه ڪندس. آئوٽ نه ڪندس. مثال هو نه سائين هڪڙو. مثال آباد ته حڪم باقي رهيو وڃي خشبو. هائو سائين. خشبو مان راڻي چيو چي هو ان خشبو ڪٿي لڪائي ٻانهي ان کي چيو سائين ان چري نه ڪو خشبو هنئي نه ڪو ڇا وڃي ڪنڊ ۾ لڪائي ان جي مٿان ڪپڙا لٽا ڪن ڪچرو ڏئي ڇڏي چي پوء ڀلا خشبو آئي به چي ها پوء به آئي به پوء هو چئي ٿو خوشبو، مشڪ، عنبر، خون کٿوري لڪڻ جو نه آهي. لڪڻ جو نه آهي واه واه واه. خوشبو آ ان کي کڻي ڪيڏو به ڍڪ پر خوشبو ظاهر خوشبو ٿيندي. پنهنجو اثر ڏسيندي. اثر ڏسيندي. جي ها ڪو سائين. خون ٿي وڃي نه تڏهن به ڏهن سالن کان پوء پنجن کان پوء ويهن کان پوء وري ظاهر ٿيندو. ظاهر ٿيندو لڪڻ جو ئي نه آهي. ته چئين هاڻ هن منهنجي سوالن جا جواب ڏنا آهن سڀ درست. واهه واهه. منهنجو آ گهوٽ. هل پون هل. هاڻ تون ان کي هلي ويهار چانهه ڪو ماني ڪو خذمت ڪريس تيستاڻي آئون تيار ٿي اچان ٿي ان سان ملڻ لاء. واهه واهه. ادا ٻانهي ان کي جي خذمت سيوا ڪئي تيستاڻي راڻي به اچي نڪتي. هائو. راڻي ان کي چيو با مون به چونڊيو پنهنجو ور. واهه واهه. منهنجون هيون جيڪي شرطون سڀ تو ڀڳيون. تو پوريون ڪيون سوالن جا جواب تو ئي ڏنا. تو جواب مون کي ڏنا. هوڏانهن وزير جو پٽ هوڏانهن ٻڪراڙ جو پٽ. ها. واهه واهه. چي هاڻ ته تون منهنجو ور آهين ۽ مون سان نڪاح ڪر. واهه واهه. هن چيو نڪاح هڪڙي صورت ۾ آئون ڪندس توسان ڪو مسئلو ڪونهي. هائو سائين. پر هاڻ آئون پنهنجي ماء پيء کي هائو. ٻڌايان انهن جي اجازت وٺان. پهريان وڏا اهي آهن. پهرين وڏا اهي آهن ۽. ڇا ٿا چون ڇا نه ٿا چون. منهنجو توسان قول آ شادي توسان ئي ڪندس منهنجو نڪاح توسان ئي ٿيندو پر مون کي ڪجهه مهلت ڏي. مهلت ڏي. ڪجهه چند ڏينهن ڏي جيڪو آئون پنهنجي وڃان والدين سان پنهنجو صلاح مشورو ڪيان. صحيح. ۽ بعد ۾ جيڪو آ سو آئون اچي. پوء ٻي ڳالهه کي ڏسنداسين. توسان نڪاح ڪندس. ادا ائين ٿيو جو هي نڪري ويا هليا واپس. واهه واهه. بادشاهه جو پٽ ڏسي ڏٺئين چي بڻا آئون ته اتان کان مايوس ٿي پادر کائي آيس هي ڪنجر کلندو اچي. کلندو اچي مسڪرائيندو اچي. مسڪرائيندو اچي هن کي نه ڪپڙا نه ٻيو خراب ٿيو نه ڇا هن جو چهرو به صاف لڳو پيا. چي ٻڌاء. ڇا ٿي ويو اچانڪ. اچانڪ ڇا ٿي ويو چي هي ڪهڙو مسئلو آ. هن کان پڇي ته ڀا ٻڌاء تون اندر ۾ ڇا ڇا ٿيو ڇا ڇا نه ٿيو. هن چيو بس معنيٰ منهنجي منڍي لهي ويندي توکي ٻڌائيندس ڪونه. ٻڌائيندس ڪونه راز جي ڳالهه هئي نه. ها واعدو ڪري آيو نه سائين. هائو. ته هن کي هو جيئن چوي چي ٻڌاء چي آئون توکي نه ٻڌائيندس بابا ڀلي سر هليو وڃي. ائين تڪرار ڪندي ڪندي هو پنهنجي بادشاهي ۾ پڄي هليا. هن وڃي پنهنجي پنهنجو پيء سان ڳالهه ڪئي چي بابا هي وزير منهنجو جيڪو آهي سو مون سان معنيٰ حقيقت نٿو بيان ڪري ۽ توهان پڇو ته وڏا آهيو. ها سائين. وري ان بادشاهه جيڪي ان پنهنجي پٽ کان ان کي گهرايو وزير کي. ها سائين. ته هن کي به چيائين چي منهنجي سيسي لهي ويندي ته آئون ٻڌائيندس ڪونه. صحيح. ابا مٿان آيو ان بادشاهه وري پنهنجي پراڻي وزير کي گهرايائين چي تنهنجي پٽ کي ڪجهه سمجهاء هي ڳالهه ڇو نٿو ٻڌائي ٻاراڻي ڳالهه پيو ڪري. هائو. اڙي ڪري بيهي رهيو آهي چي ته سيسي لهي ويندي نه ٻڌائيندس. ها هن جي پيء به معنيٰ گهوڙا ڊوڙا جيڏا هن چيو سيسي لهي ويندي آئون نه ٻڌائيندس. هل پوء نه هل. انهيء تان بادشاهه کي اچي وئي ڪاوڙ. بادشاهه سائين ڪيو ڇا؟ چيائين هاڻ بابا هنن کي ڦاسي جو ڏيوس، جي نٿو سچي ٻڌائي ته. ڦاسي جو آرڊر ڏيوس. ڦاسي جو آرڊر. جي سائين. ابا ڦاسي جو ان جو آرڊر ٿي ويو، تاريخ مقرر ٿي وئي هلي. واهه واهه. ائين هلندي هلندي بابا هاڻ ان کي وري اچي ڏسون هاڻ ڪلاڪ ٻن کان پوء ڦاسي آ. ان جو پيء هليو آيو ڇوڪري جو، چي بابا ڏي خبر هربرو بيگناهه ڦاسي تي به چڙهيو وڃي، اهڙي ڪهڙي ڳالهه آ جو تون ٻڌائين به ڪونه ٿو هائو. ۽ ڦاسي تي به چڙهيو وڃين. واهه واهه. چيائين بابا بس منهنجو آئون پوئتي قول ڪري آيو آهيان آئون اها ڳالهه ڪنهن سان راز ڪندس ڪونه واهه واهه. ۽ ڀلي مون کي ڦاسي جي چاڙهيندا ته ڀلي ڪو مسئلو ڪونهي آئون کلي کلي چڙهي ويندس. هل پن هل. انهيء ڳالهه جي ان راڻي کي پنهنجي محلات ۾ خبر پئجي وئي ته بنام يار مون وارو ڦاسي تي چڙهي ويو بيوقوف چريو. هائو. ٻانهي کي چيائين هاڻ ڊوڙ ڦاسي کان اڳ ۾ اتي رس. ها سائين. ۽ هي ٻه شيون ته اهي کڻي وڃ. ها. هڪڙي شيء هجي ان ۾ هجن مٺ ۾ ڏنيس پنهنجو مڱ. مڱ. ها. واهه واهه. ٻيو هڪڙو لوٽو ڀري ڏنيس کير جو اڇو. واهه ڙي واهه. چي هي ٻه شيون ڏي وڃي ۽ ڦاسي کان بچي ويندو هليو. واهه واهه. ٻانهي سائين اچي گهوڙا ڊوڙايا اچي گهوڙا ڊوڙايا. نيٺ پڳي ان جڳهه تي ڦاسي کان ڪجهه ٽيم اڳ ۾ وڃي ان کي اهو امانت ڏنائين چي ڀاء هي تو لاء راڻي موڪليو نه. هائو. ۽ چچريو ته ڪونهي تون هي پنهنجو کير جهڙو اڇو صاف پيار آ اهڙو معنيٰ شاف شفاف آ ۽ مثال هڪڙو واه سائين واه. ۽ تنهنجي وات ۾ جي مونگ ته ڪونهن پيل جو تون انهن کي ٻڌائين ڪونه ٿو ڪهڙو ڪو تون ڏوهه ڪري آيو آهين جو ڪو اهڙو معنيٰ ڪو ڪم ڪري آيو آهين جو تون نٿو ٻڌائين انهن کي. سڌي ڳالهه ڪر سڌي ڦاسي ڪري کان بچ. ڳالهه ٻڌاء چي بابا هي ڳالهه آهي ۽ هي مسئلو آهي واه واه. ۽ تون ٻڌائين ڇو نٿو مونگ اٿئي يا وات ۾ پيل. صحيح. ته اتي ان رڙ ڪئي چي بابا آئون ٻڌايانو ٿو ڳالهه هي ٿي آ هيئن ڇوڪرو بادشاهه جو پٽ پهريان ويو هنن سوال موڪليا اهو سوال ڀڃي نه سگهيو هي پادر کائي آيو هائو. مون کي هي هي سوال ٿيا جيڪي به انهن سان سوال ٿيا اهو هن ٻڌايا چي بابا هي هي سوال ٿيا مون انهن جا جواب ڏنا. راڻي کي جواب سٺا هن صحيح ڏنا ها. مثالن جا. جيڪي به هن سوال ڏنا اهي انهن جا جواب درست ٿيا. درست. اتان پيار جي شروعات ٿي. اتان شروعات ٿي هاڻ آئون قول ڪري آئون ان سان نڪاح ڪندس. چي بابا بيوقوف پوء اها ڳالهه تون پهريان ئي ڪرين ها. هائو. پوء اهو وري خيرن سان ان جي ڦاسي به وئي هٽي. واه واه. پوء هو پنهنجي ماء پيء کي وٺي ويو ان راڻي وٽ. واه وڃي واه. ڪيائون نڪاح. واه سائين واه. نڪاح ڪري ڪلهه ٽيون ڏينهن مون ڏٺا نوابشاهه ۾ هتي ڦريا ويا آيا پنهنجو.